Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors aujourd'hui on va voir le deuxième sujet suggéré. Alors moi j'ai essayé de deviner et j'ai jugé utile de choisir la peste d'Antonine. يعني طاعون أنطونين اللي تسمى على الناس اللي هذوك اللي بدا منهم المرض. Alors هذه c'est la première pandémie qui a frappé le monde يعني هي الوباء الأول اللي ضرب العالم. لهذا أنا حبيت يعني نهضر على هذا الوباء ونهضر على ليستواغ تاعو دو مانيير سامبل، يعني بلو ستيل تاعي بطريقه سامبل وكي تفهموها ميم يجيكم لو تكست واعر بصح عندكم لي موكلي هما لي ميم. الوغ نبداو نقراو. La peste d'Antonine. La pandémie se caractérise par une propagation rapide d'un taux de mortalité élevé. Ces pandémies ont tué des millions de personnes et marqué l'histoire de l'humanité. La peste d'Antonine est due à la variole. Elle a débuté à la fin de 165 et atteint Rome en moins d'un an. Selon les estimations, elle aurait causé 10 millions de morts. Elle est caractérisée par des croûtes rougeâtres, des diarrhées et des vomissements. Elle a été éradiquée en 1980. حنعاود نشرح لكم بالعربية. طاعون أنطونين هو وباء يتميز بالانتشار سريع ومعدل وفيات عالي جدا مرتفع. Ces pandémies ont tué des millions de personnes. هذا الوباء قتل ملايين تاع الناس وميز التاريخ تاع الإنسانية. La peste d'Antonine يعني طاعون أنطونين est due à la variole يعني يرجع إلى الجذري. Elle a débuté هذه la peste بدأت à la fin de 160 يعني 165 يعني في أواخر 165 يعني السنة 165 et atteint Rome ووصلت إلى روم au moins d'un an يعني لحقت بعدها بعام إلى روم. Selon les estimations على حسب التقديرات elle aurait causé 10 millions de morts يعني تسببت في 10 ملايين قتيل. Elle est caractérisée par des croûtes rougeâtres, des diarrhées et des vomissements. Elle a été éradiquée en 1980. تم القضاء عليها ولا استئصالها في 1980. يعني شوفوا شحال قعدت هذا المرض هذا شحال قعد. دون لي كروت روجاتر هذوك شغل قشور حمراء، لي دياري على بالكم، لي فوميسمون هو القيء. جبت لكم انا كلمات هذو اللي لازم تعرفوهم. هاوراه بانديمي وباء عالمي se caractérise par يتميز ب تولهوا لهذو لي بريبوزيسيون. دونك une propagation هي انتشار ولا augmentation la multiplication. un taux de mortalité élevé معدل وفيات مرتفع. la peste هي الطاعون. elle est due à يرجع إلى intense مكثف violent. frappe ensuite ضربت بعدها. Ce fléau هذه الآفة هذه الكارثة a duré استمرت puis arrive à ثم وصلت إلى documenté هي موثقة. هذو كامل تحتاجوهم اسم هذو في لي تكست في لي 3 تكست تاع لا بيست اللي درتهم كامل هنايا. selon les estimations على حسب التقديرات elle aurait causé تسببت ب لا été éradiquée en تم القضاء عليها واستئصالها في سنة. La variole هي الجذري. La fièvre هي الحمى. دي convulsions هي التشنجات. intense هي حاد. دي vomissements هو قيء. دي croûtes rougeâtres هي قشور حمراء. لي دياري على بالكم. La variole هي الجذري. دوريبل بوبون هي دمامل راهي بحب كبير. دوك نخليكم دركا واستناوني نزيدو نديرو دوزيام بارتي تاع لا فاريول واحده اخرى لا بيست واحده اخرى لا بيست نوار.